نعرۂ تکبیر۔ نعرۂ رسالت، یا رسول اللہ، نعرۂ حیدری، یا علی علیہ السلام۔ صلوات بآواز بلند۔ امام زمانہ تہاݙی عبادت قبول فرماوے۔ بھٹی صاحبان دی اے پوڑی وچھائی اپݨی بارگاہ اچ قبول فرماوے۔ مولا میݙے بھرا کوں عرشاں دے رنگ لاوے، ایندے پتراں دی زندگی ہووے، اے گھر قیامت تک آباد و شاد ہووے۔ کوئی لمبے نہیں پڑھݨی، تے نہ لمبا پڑھݨا ہے۔ بانی دا حکم ہے، حاضری ہو ڳئی۔ تے دعا منگسو مولا خدا بخش نون کوں تکلیف ہے، مولا امام زین العابدین دی تکلیفاں صدقہ سکھ صحت کاملہ عطا فرماوے۔ نوجوان ہے، حسین دا عزادار ہے، خصوصاً دعا۔ باقی جو بیمار ہن، مولا بیمار کربلا دے صدقے سکھ صحت کاملہ عطا فرماوے۔ مولا تہاکوں کہیں دا محتاج نہ کرے، سوائے غم شبیر دے دنیا دا کوئی غم نہ ݙیکھو۔ بانی ہے، بانی دی حیثیت اچ حاضری۔ کعبہ جا مسجود توڑے تیکوں ݙوڑے شان ڈھہیسن۔ ذکر اچ ٻولݨا ثواب ہے۔ کعبہ جا مسجود توڑے تیکوں ݙوڑے شان ڈھہیسن۔ اتھاں ہک موسم دا حج تھیندا ہے، تیݙے ہر موسم حج تھیسن۔ اڳوں آہدن سمجھ کے جھا مقدس تیݙی، کئی مومن آ دفنیسن، بھورے خاک شفا تیݙی دے ودے سجدے گاہ بݨویسن۔ ایہو کجھ پڑھݨا ہئی۔ مہمان ذاکر ڈھیر ہن تے حسین دا پیارا ذاکر میݙا بھرا۔ زندگی ہووے، مولا پنجتن پاک تیکوں رنگ لاوے، مزید مولا تیݙے بھرا دے درجات بلند فرمائے، اقبال حسین دے۔ ہاں، ہاں۔ 14 ماہ رمضان کوں ماء کنگھیاں ݙیوا کے پیو دے رلے ٹورے۔ مصائب پڑھݨا ہے، کوئی دنیاوی ڳالھ نہیں۔ حالے اللہ میکوں اتنی طاقت ݙتی ہے جو میں کھڑ کے پڑھ سڳداں، کرسی تے ٻہݨ دی میکوں لوڑ ہی کونی۔ تے اللہ او ݙینہہ نہ ݙکھاوے جتھاں امام زمانہ دا انتظار ہووے تے بندہ کرسی تے ٻہوے۔ اللہ جرات ݙتی ہے تے مولا انہاں کوں صحت ݙیوے جیڑھے ہوندے سندے ٻہہ کے پڑھن۔ ہاں، مولا ہدایت ݙیوے۔ مولا امام زمانہ تہاکوں کہیں دا محتاج نہ کرے۔ 14 ماہ رمضان کوں ماء کنگھیاں ݙیوا کے پیو دے رلے ٹورے۔ میرے خیال کوئی ٻولن تے کہیں سݨے تے کنہاں کوں سمجھ نہیں آئی۔ ماء کنگھیاں ݙیوائیاں، چولے پوائے۔ بابے ہن دے درجات بلند ہوون، او پڑھدے ہن، ماء وݙے کوں ہک دفعہ چولا پوائے، چھوٹے کوں ماء ہک واری نہیں، نو واری چولا پوائے ہس، نو واری لہائے ہس، نویں وار منہ چم کے آہدی، ہݨ ماء دے سامݨے لہا۔ بسم اللہ، زندگی ہے، بڑی منظور مجلس ہے۔ ہݨ ماء دے سامݨے لہا، چھوٹا تݨیاں کھلیندا، کھلدیاں نئین، وت چھوٹے کوں پاسے تے کیتس، وݙے دا منہ چم کے آہدی ہے، ݙیہدا تاں کھڑے، نہ اے پا سڳدا ہے، نہ لہا سڳدا ہے، پویندی وی میں آں، لہیندی وی میں آں۔ کنگھیاں ݙیوائیاں، چولے پوائے، نویاں پوشاکاں پوا کے، ݙوہاں دا ہتھ نپ کے، ندیم شاہ جی، جناب مسلم دے ہتھ تے ہتھ آ رکھیس، آہدی امان میݙی حوالے رب دے، شالا خیر دے نال ونڄاہے، اتے مرضی انہاں ٻالاں دے، شاہ منزل پندھ کراہے۔ سماوݨ ٻلہاوݨ دی پارت ہووی، میلے کپڑے ای آپ دھواہے۔ پیو ابراہیم دا عید اتے میکوں آݨ کے پتر ملاہے۔ بسم اللہ، ماء دی خواہش ہوندی ہے نا جو میݙا پتر بھاویں جتھیں ہووے، عید تے گھر ہووے۔ ݙوہاں شہزاداں کوں ماء اڳوں آندی ٹریندی ہے۔ عباس دی بھیݨ لاہور دی ملکہ آپ پچھوں آندی ٹردی ہے، ݙوہیں ہتھ کمر تے رکھ کے آہدی آندی ہے، ہائے او میݙی قسمت، پردیس اچ لٹ پئے ڳئی۔ اڄڑ ڳئیاں، لٹی ڳئیاں۔ ماء رنی، بھرا رنے، بابا رنا۔ 4 سال دی جناب مسلم دی دھی ہے، ماء کوں روندا ݙٹھس، بھراواں کوں روندا ݙٹھس، پیو کوں روندا ݙٹھس۔ جݙیں دھیاں دا اوکھا ویلا ہوندا ہے نا، او کݙاہیں کہیں دو نی ویندیاں، سدھیاں ماء دے کول آندیاں۔ آݨ کے ماء دا دامن نپ کے آہدی، اماں میݙا بابا ای سفر ویندا ہا، میݙے بھرا ای نال ویندے ہن۔ نہ میݙا بابا کݙاں رنا، نہ تساں رنے آوے، میݙا بابا کیوں روندا ہے؟ بی بی آہدی ہے، مل گھن نہ جیندا نہیں ولدا۔ بسم اللہ، زندگی ہوئے، مل گھن جیندا۔ حبیب حسین آخری لفظ، جیندا نہیں ولݨا۔ 14 ماہ رمضان کوں ماء ٹورا، 5 شوال۔ اڄ کیڑھی شوال ہے؟ ٻولو نا۔ اڄ 4، یعنی کل جناب مسلم کوفے پہنچے، کل دی ݙیہاڑ اچ 5 شوال کوفے پہنچے۔ تساں ایں سوال دا جواب ݙے، میݙے وطن آلے، میݙے گھر ہے، میں بانی دی حیثیت ہی پڑھݨے، مولا فیاض حسین کوں رنگ لاوے۔ اے چھوٹے ٻچہ جیویں ٻیٹھے نا، تے چھوٹے ٻچے عموماً مجلس دے اڳوں ٻیٹھے ہوندن، انہاں کوں ݙیکھ کے رو سڳدا ہے۔ 3 یا 4 سال دا ٻچہ، ہک یا ݙو تیݙے نال ہووے، توں لاہور، کراچی، دور دا سفر کریں، اللہ نہ کرے تے تیکوں کجھ ہو ونڄے، توں اتھاں فوت ہو ونڄیں، ہیں؟ اے ݙسا، او چھوٹے ٻال کنے ویسن؟ ہیں؟ بسم اللہ۔ فرید حسین، منبر حسین دی قسم ہے، 9 ذی الحج کوں بابا مارا ڳئے۔ بسم اللہ کرݨ آلے، بابا مارا ڳئے۔ قاضی دا دامن نپ کے آہدن، چاچا، اے 10 دی رات ہے، اے لوک خوشیاں کیاں پئے منیندن؟ اے آہدے، تہاکوں پتہ نہیں کل عید دا ݙینہہ ہے۔ ایندے ڳل اچ ٻانہہ پا کے آہدن، اگر کل عید ہے تاں اساں یتیم تھی ڳئے ہیں۔ بسم اللہ، اساں، ساݙا بابا مارا ڳئے، ساکوں مامے ݙسا، تساں عید دے ݙینہہ یتیم، ہتھ ٻدھے۔ منت لا، ساݙا ماما مکے آیا ہوئے، احسان کر، ساکوں مکے پہنچا۔ اساں جیڑھا مزدور ڳلیسیں اوکوں اجرت گھنا ݙیسوں۔ اے آہدے، شہزادے، عید دے ݙینہہ کون مزدوری کریندا ہے؟ جتنے غریب ہوئے کوئی نہیں کریندا۔ منبر حسین دی قسم ہے، وݙا چپ کھڑا رہے، چھوٹا ہتھ ٻنھ کے آہدے، چاچا، مزدور توں ڳول، مزدوریاں ساݙیاں بھیݨیں نال ہن، اساں انہاں دے در ݙیسوں۔ ساکوں بسم اللہ، نوکر آں لکھ واری۔ عید دا ݙینہہ بازار اچ پھردا ودا ہے، کوئی ایہو جیہاں بندہ لبھے جیکوں میں مسلم دی جوڑی امان ݙیواں۔ ہک مضمون سوکھے نہیں، اے رٹے رٹائے نہیں، اے پاراں دے مضمون ہن، مکدے نہیں۔ اتنی دیر جو ٻیٹھا ریہاں، 5، 4 منٹ تاں میں ہی پڑھاں نا۔ ہیں؟ حق بݨدا ہے۔ جیڑھا 7 گھنٹے ٻہہ کے سݨ سڳدے، 8 منٹ اوندا حق ہی بݨدا ہے۔ ہیں؟ تہاݙیاں حیاتیاں ہوون۔ بازار اچ ڳلیندا ودا ہے، کوئی ایہو جیہاں بندہ ملے جیکوں میں مسلم دی جوڑی ݙیواں، جیڑھا انہاں کوں مکے پہنچاوے۔ ہک بندے کوں روندا ݙٹھس، بانی مجلس کول آ کھڑے۔ بندہ خدا، ہر کوئی خوش ہے، توں روندا کیوں ہے؟ اڄ عید دا ݙینہہ ہے۔ آہدے، چاچا، اے ݙسا، اڄ اساں کوئی نبی دے متھے لڳݨ جوڳے رہ ڳئے ہیں۔ آہدے، کیڑھی وجہ ہے؟ اڄ آ تریجھا ݙینہہ ہے، حسین دے وکیل دے پیراں چ رسی ہے، کہیں لے کہیں بازار، کہیں لے کہیں بازار۔ آہدے، جیکوں روندا کھڑا ہیں، ایندی جوڑی میݙے کول امان ہے۔ حیاتی ہووی۔ انہاں کوں مکے پہنچا۔ آہدے، کل ہک قافلہ پیا ویندا ہے، قافلہ پیا ویندا ہے، حیاتی ہووی، جوانی ماݨے۔ اوں قافلے نال میں رلا چھڑیساں۔ انہاں دی قسمت، انہاں کوں بھیݨاں ملن یا نہ۔ 12 دی رات، تہاݙے سوال ہے۔ 12 دی رات، بسم اللہ، زندگی ہے۔ 12 دی رات اندھیری ہوندی ہے یا چاندنی؟ چاندنی رات ہئی۔ قاضی پتر کوں جڳائے۔ ہکا ڳالھ میکوں بابے نیاز حسین شاہ دے درجات بلند ہوون۔ اے بڑا رویندی ہے ایہا ڳالھ۔ کہیں کہیں لے میں کلھا ہی روندا ایکوں۔ او پڑھدے پئے ہن ہک جاہ تے، پکی شمردان ہن میرے خیال اچ۔ او پئے آہدے ہن، بابے نیاز حسین شاہ پئے آہدے ہن، اے پتر کوں وصیت پیا کریندے، انہاں ڳلیاں چوں ونڄیں جنہاں چ انسان نہ وسدے ہوون۔ بسم اللہ، زندگی ہووے، انسان نہ وسدے ہوون۔ وجہ کیڑھی ہئی؟ متاں کوئی مسلمان ایں جوڑی کوں ݙیکھ گھنے۔ ہیں؟ قاضی دا پتر ݙوہاں شہزاداں کوں نال لا کے ٹر پیا ہے۔ آخری تمہیدی لفظ، ہکو ویݨ۔ وطن آلیو، اے تساں ہݨ مجلس حسین تے آئے ہوسو، تہاݙے نال چھوٹے چھوٹے ٻال آئے ہوسن۔ ہکے سوال دا جواب ݙیو، جݙاں جوان اٻاہلا ٹر پووے نا، چھوٹے ٻال کوں بھڄݨا پوندا ہے۔ قاضی دا پتر اٻاہلا آندا ٹردا ہے، مسلم دی جوڑی نال بھڄدی آندی ہے۔ چند دی چاندݨی کوں دیوار ݙکا ہے، ڳلی چ اندھیرا تھئے۔ بزرگ پڑھدے آئن، وݙا آہدے گزر ڳئے، چھوٹے دا پیر کہیں چیز نال اڑے، زمین تے نہیں، کہیں وجود تے جھڑے۔ ہکل مار کے آہدے، کٹھا راہِ خدا، ݙس کون ہے؟ بسم اللہ، زندگی ہووے۔ بسم اللہ۔ کٹھا راہِ خدا، ݙس کون ہے؟ کٹیاں ہوئیاں رڳاں چوں آواز آئے، ٹر ونڄو، میں تہاݙا پیو غریب۔ بسم اللہ، ایویں حق بݨدا ہے۔ ٹر ونڄو، میں تہاݙا پیو غریب۔ جیڑھا اتھاں کوفے چ مارا ونڄے، اونکوں دفن کوئی نہیں کریندا۔ منبر حسین دی قسم ہے، سارے لفظ چھوڑ ݙتے ہن۔ قاضی دا پتر روایت کریندا ہے، جݙاں میں عراقی دروازے کول پہنچا، قافلہ کوچ کر ڳیا ہئی۔ اٹھاں دی دھوڑ نظر پئی آندی ہئی، ٹلیاں دا آواز پیا آندا ہئی۔ منبر حسین دی قسم ہے، میݙے تے سوال کرو، سید زادہ دیر کیوں ہو ڳئی؟ بزرگ پڑھدے ہن، قاضی دا پتر روایت کریندا ہے، میں وݙے کوں پیو دی لاش توں چیندا ہم، چھوٹا جھڑ پوندا، آہدا ساکوں نال نہ، ساکوں بابے دے رلے مر۔ بسم اللہ، بسم اللہ، لکھ واری سئیݨ ویݨ قبول فرماوے۔ ساکوں نال نہ نے، ساکوں بابے دے رلے مرݨ ݙے۔ منبر حسین دی قسم ہے زوار صاحب، بزرگ پڑھدے ہن، اشارہ ݙے کے آہدے ٹر ونڄو، متاں بھیݨیں کوں مل سڳدے ہو۔ ٹر ونڄو، متاں بھیݨیں کوں مل سڳدے ہو۔ ݙوہیں بھرا ہک ٻئے دے ڳل اچ ٻانہہ پا کے ٹر پئن۔ منبر حسین دی قسم ہے، 17ویں قدم تے وݙے ݙٹھا ہے، چھوٹا پاسے نال نظر نہیں آیا۔ پچھے ولا کے ݙٹھا ہے، چھوٹا بھرا ہے، مٹی تے ستا پئے۔ اٻاہلے قدم چا کے بھرا دا سر زانو تے رکھیا ہے۔ ہوٹھ ہلدے پئے ہن، بھرا کن لائے تاں ہولے ہولے آواز پئی آندی ہئی، ٹر ونڄ ویر، او حیاتی ہووی شالا رب وطن پہنچاوی، چا آکھیں میݙیا امڑی کوں جݙاں ݙکھی ڳل لاوی۔ آکھݨا کیا ہے؟ امڑی دے ڳل اچ ٻانہہ پا کے آکھے، چھوٹا پتر پیا آہدا ہاوی ݙکھاں تے، او آزاراں کیتے چھوٹے پتر ٻجھا یا ہاوی چا بخشیں بدریا۔ اللہ، اللہ۔ بسم اللہ۔